دگہ واجہ سوالے پدا جمعہ نماز بارے۔ چونکہ ما گنداں ہرچی کہ مئے حنفی برات ہستاں، ڈائریکٹ رواں مسجد ءَ چار سنت واناں۔ اولی گپ شی چار سنت شروع وانگ ثابت ہے حدیث ءَ چہ انا۔ دومی ایشیں کہ ما دگہ بھی حدیثے گنداں کہ اللہ رسول یک جستیں مردمے کہ اللہ رسول فرمانی کہ پادا وتی جستیں تحیات المسجد بوان۔ آ تحیات المسجد وانا خطبہ بچا۔ چونکہ حنفی گوشاں خطبہ کہ چلگا بو تو ہچ موان کالے منن گوش بدا۔ اور یہ خطبہ بچا دو رکعت نفل تحیات المسجد وانگ اور حنفیان نزدیکا چار رکعت فرض جمعہ نماز ساری۔ تو اصل جمعہ نماز سنت اور فرض چکر ہو جا؟ جی، اول ما بزانیں کہ جمعہ جند نماز فرض آ دو رکعتاں جی۔ کہ ہمشہ امام اش گوں جہریہ وانی۔ جی۔ کہ اگن شان توکا مردم یک رکعتیا پش کپت و یکیا گون کپت، آ بزن جمعہ نمازا گون کپت، یعنی دو رکعت بوانیت و سلام بداں۔ جی۔ مثلاً یک مردم یت مسیت تا امام دومی رکعت رکوع آئیں، اگن آہی دومی رکعت رکوع گون کپت، بزن آ یک رکعتیا گون کپتا۔ جی۔ گڑا ای پدا یک رکعت بوانی، بزن شیا جمعہ نماز گتگ گوں، ونتگے گوں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من ادرک رکعة من الصلاة فقد ادرک الصلاة۔ جی۔ کہ ہر کسا یک رکعتے چہ نمازیا گت گوں، بزاں آئی جماعت گت گوں۔ اگاں یک مردمیا جمعہ یک رکعتیا گون کپت، بزاں آئی جمعہ نماز گتگ گوں۔ جی۔ بلے اگاں یک مردمے اتک، امام چہ دومی رکعت رکوع چست بوت و آئی نماز گت گوں، اے گڑا چار رکعت بوانے، بزاں شی دستا جمعہ نماز شو۔ ظہر ءَ بوانے۔ اے ظہر نماز جماعت بگی گوں، چاریں رکعتاں وتی پورا بکن۔ جی۔ اور البتہ جمعہ نماز چہ پیسر سنت نی کہ چنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونتا یا حکمی داتا، چوشیں ہچ وڑیں حدیث نی۔ جی۔ حدیث ہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں کہ ہر کسی جمعہ روچا جام بشودی، وتا پاک و صاف بکن، پدا ماہلہ مسیتا بیئے، جی۔ وتا عطر و سینٹ بجاں، پدا بیئتیں مسجدا اور دو مردم درمیانا جدائی مکن۔ یعنی لہتے جی۔ مردم کیتیں، مردم نشتگاں، شی کوپگا ہنگو دکہ دے، آئی کوپگا ہنگو کہ من روں دیما ننداں۔ جی۔ آ مردمے کہ دیما نندگ لوٹی، ماہلہ بیئتیں ہمودا بنندی، پرچہ ماہلہ آیگے بلاہیں ثوابے۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو ہر کہ اولی وہدا کیتیں آئی ہشتری برابرا ثواب رسی، بزاں صدقہ و خیرات ہے۔ دومی برابرا کہ گوکی ہے، سیمی گا کہ پسی ہے، چارمی گا کہ مرگی ہے، پنچمی گا کہ ہیکی۔ جی۔ وہدے کہ امام اسٹیج سرا کہ نندی تو فرشتہ وتی کاپیانا ہم بند کناں، خطبہ گوشدارگا لگاں۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، فصل ما کتب له، پدا نماز بوان ہرچی کہ تو ونت کنے۔ اور بیان فرمائنت، وقتی کہ امام در اتک، یعنی اسٹیج سرا اتک و نشت، گڑا گپ مجاں۔ اور غفر له ما تقدم من ذنبه، آئی گوستگیں گناہ معاف باں۔ دگہ حدیث تہا کہ ای جمعہ و آ جمعہ درمیان ہفتگی گناہ معاف باں، دگہ سے روچے ہم 10 روچے۔ جی۔ یعنی جمعہ نمازا چہ پیسر مقرریں سنت کہ مردم بکشی دواں یا چاراں، ہچ چوشیں ثبوت نے۔ جی۔ البتہ مردم چنچو کہ ونت کن نفل بوانی، شتا ہچ وڑیں ممانعت نے۔ روایت انت کہ لہتے سلف، صحابہ کرام، تابعین ء مسیت ء اتکگاں، گڑا آہاں نفل ونتا ونتا تا کہ خطیب اتکگ و اسٹیج سرا نشتا۔ یکے کہتیں دو رکعت و ضروری و المی کہ مردم بوانی، تن دو رکعت نوانی منندی، توری امام خطبہ یا بھی ہم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطبہ دیگا یک شخص اتک و مسیت تا نشت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائند، هل صلیت رکعتین، اے تو دو رکعت وانتا؟ گوشتی لا۔ گوشتی قم فصل، پادا دو رکعت بوان۔ یعنی دو رکعت ضروری مردم بوانیت تو نو بنندی، تن دو رکعت نوانی، آہیا مسیت تا نندگ حق نے، سنت ہمشی کہ بوانی۔ جی۔ توری امام خطبہ یا بھی ہم شر۔ اور خطبہ کہ شروع بھی گپ جنگ مکمل ناجائز ہیں۔ ہما اندازہ کہ یک مردمے گپائیں تو آہیا اشارہ کت ہم نہ کنے کہ خاموش بو۔ اگر یک مردمے اشارہ بکن یا گپ بجن، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائند، فقد لغا، بزاں آئی وتی جمعہ ثواب برباد کو۔ اور اے درستیں فضیلت کہ 10 روچے گناہ معاف بنت و اے ہما مردمانی واسطہ ہیں کہ امام اسٹیج سرا نیتکگ و پیسرا مسیتا کہ جی۔ آ کہ خطیب آیگا چہ بعد مسیتا کیتیں، خطیب اسٹیج سرا ہیں، واز شروع ہیں، آئی ہما جمعہ ثواب رسی، بلے اے دگہ فضیلتاں چہ آ محروم ہیں۔ جی۔ البتہ دگہ یک چیزے ہا کہ بانگ شروع بی، ہنچو اولی بانگ کٹی مردم پاد کایاں دو رکعت واناں، اشی ہم ثبوت حدیثا نے۔ جی۔ یعنی مردم کہ مسیتا کہ آ نماز چنچو کہ ونت کن بوانی، بلے اگاں یک مردم اے چیزا تخصیص بکن کہ بانگا چہ بعد مثلاً دو رکعت وانگی اولی بانگا بعد یا چار رکعت وانگی، اے جائز نہ ہیں، پرچہ کہ اشی ہچ وڑیں ثبوت نے۔ البتہ جمعہ نمازا چہ بعد سنت چنچو کن؟ عبداللہ بن عمر رضی اللہ عنہما بیان فرمائنی، امام بخاری حدیث ذکر کتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم وقتی کہ نماز ونت و ختم کو جمعہ، تو فوراً پادت شو، یعنی لوگا دو رکعتی ونت، مسیتا نماز نونت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ دگہ حدیث تہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرمانی، اذا صلى احدكم الجمعة فليصل بعدها اربعا، ہر کسی کہ جمعہ نماز وانی، پدا جمعہ نماز چہ بعد چار رکعت بوانی۔ ادا یک رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم کہ حکم دیگائیں جمعہ نماز بعد چار رکعت بوانے۔ یک رسول اللہ صلی اللہ علیہ وسلم جند عملیں کہ جمعہ نماز بعد لوگا شتا دو رکعت ونتا۔ علماء گوشاں کہ اے دوئینانی جواز ہا۔ جی۔ اگاں یک مردمے، لہتے علماء چہ سلفا ثابت آہاں شش رکعت ہم ونتا، یعنی چار مسیتا و دو لوگا۔ بلے امام ابن قیم، امام ابن تیمیہ رحمہ اللہ اے دوئیں حدیث وت ما وتا جمع کتگاں۔ آ گوشاں ادا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم داتا کہ اگاں یکے جمعہ بعد سنت وانی گڑا چار بوانی، اگاں یک مردم یا مسیتا نماز ونت، یعنی سنت مسیتا ونتا، گڑا چار رکعت بوانی۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم ہے، آئی بزاں پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم سرا عمل کو ختم۔ اگاں یک مردم یا مسیتا نہ ونت لوگا شو، دو رکعت بوانی، پیغمبر صلی اللہ علیہ وسلم عمل بوتا، ایشی ہم بزاں وتی جمعہ بعد سنت ونتا۔ یعنی اگاں یکی مسیتا وانی سنتاں گوشاں چار بوانی، اگاں یکی مسیتا نہ وانی لوگا رو وانی دو بوانی، کجام اس طرح کہ عمل کن، انشاءاللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت و فرمانانی سرا عمل کنگائیں۔ انشاءاللہ۔ لہتے گوشی البتہ جوازی ہا، اگاں یکی ششیں رکعت ہم وانی پروانے۔